تے امتیاں کنوں سبحان اللہ دے واسطے وی انعام ہے۔ عاشق آہدے وے توں وی وفادار بݨ۔ عرض کر یا رسول اللہ، صدقے ونڄوں یا حبیب اللہ، میݙا کریما، اساں حلال آلے سے، حلال دے سے، حلال کھمدوں۔ میݙا سوہݨا، جیڑھے حلالی ہوندن، ڳنا کھا تے وی یاد کریندن، حرامی گھٹا کھا تے بھل ویندن۔ میݙا کریما، اساکوں تیݙی پہلی دعا وی یاد ہے، جے تئیں ڄمدے یاد کیتا ہا، اساں مردے دم تک محمد محمد کریندے رہسوں۔ عاشق آہدے جن کے لب پر رہا امتی امتی، یاد ان کی نہ بھولو نیازی کبھی۔ وہ کہے امتی تو بھی کہے یا نبی، میں ہوں حاضر تیری چاکری کے لیے۔ میݙے مدنی سئیں دے رنڳے ہوئے، ہݨ شیطان جو روندا کھڑے، چیلے آکھدن، او 1,24,000 نبی آئے، انہیں دے امتیں کوں تاں بدلیندا ہاویں، حضور دی امت کوں بدالی کیوں کھڑا روندیں؟ آہدے وے بھلو نہ، او ٻئے نبی ہن، ٻیاں امتاں ہن، میں جو وسوسے گھتیندا ہم، منٹ چا بدلیندا ہم، لیکن مدنی سئیں دی امت اتنی پکی ہوسے، او جݙاں نعرہ کلمے دا مریسن، دشمن انگارے تے سمیسن، بدن اچ میخاں مریسن، ول وی نعرہ محمد محمد دا مریسن۔ آہدے یارو، تہاں دو پچھلے نبیاں دی امت وانگے، نا نا، جݙاں مدنی شکل مبارک ݙکھیسے، جیڑھا حضور دا کلمہ تلاوت کریسے، او میں جتنی زور لاوݨے، انہیں تاں ٹھر ٹھر مٹھے محمد دی آمد دا جشن مناوݨے۔ مسلمانو، ساری خدائی باغ بہار ہئی، موجھا ہکو نمک مردار ہئی، جیکوں مدنی دی آمد تھیا بہار ہئی۔ اساں جو سوہݨے نبی سئیں دا میلاد منیندوں، آقا کریم دی آمد دی خوشی کریندوں، مسلمانو، ہیں واسطے جو میݙے مدنی دا فرمان ہے، أنا جليس من ذكرني۔ فرمانے جتھاں میں محمد دی یاد ہوسے، اوہا جا میݙے قدمیں نال آباد ہوسے۔ جتھاں میݙا ذکر ہوسے، میں ہم نشین ہوساں، وچ محفل یقین ہوساں۔ او کوئی ݙیکھے نہ ݙیکھے، موجود میں سید المرسلین ہوساں۔ غلام عرض کیتی، یا رسول اللہ، صدقے ونڄوں یا حبیب اللہ، سئیں تہاݙا فرمان اساݙے کیتے عین ایمان، لیکن میݙا سوہݨا، جیڑھا کجھ فرمائی حق ہے، لیکن نکڑی محفل وچ ڳیوں تے کائنویں نظرے، وݙے جلسے وچ ڳیوں تے کائنویں نظرے۔ ہݨ آکھوں جے امدے وے، ݙیکھوں نہ تے آکھوں امدے وے تاں کوڑ تھی ونڄے۔ سئیں جے آکھوں کائنویں امدے، ول ایمان دا خطرہ پیا تھیندے۔ فرمائنے مونجھے نہ تھیوو، او میݙا نظرݨ نہ نظرݨ، رب 1400 سال پہلے قرآن اچ لکھ کھڑائے۔ قرآن آہدے، تراهم ينظرون إليك وهم لا يبصرون۔ فرمائنے محبوبا، ݙیہدا ٻیٹھی ہنیں کوں، ایہے ݙیہدے ٻیٹھن تیکوں، پر میں رب آہدا اے کائنی ݙیہدے ٻیٹھے۔ اللہ سئیاں کیجھے سوہݨے لفظ ٻولے نی۔ اوݙوں فرمیندی توں ہی ݙیہدا ٻیٹھیں، ایہے ݙیہدے ٻیٹھن۔ ولا آہدی وهم لا يبصرون، اے کائنی ݙیہدے۔ اللہ سئیاں، اے کیویں کائنی ݙیہدے؟ فرمائنے اے ݙیہدن نظر دی اکھ نال، توں تاں ݙسدا ہوندیں بصر دی اکھ نال۔ مسلمانو، اے نظر وی اکھ ہے، بصر وی اکھ ہے، لیکن فرق انہیں وچ لکھ ہے۔ اے نظر جیڑھی اے ویندی ہے چھڑا منہ میل توڑی، بصر سڑ ویندی ہے خود احمد جمیل توں۔ او کون ہے جیں جڑوائی بصر والی دید ہے؟ اوندا ناں خواجہ غلام فرید ہے۔ ٻیٹھے فرمیندن، الیوم بصر حدید وے، ہر وقت یار تے دید وے۔ او خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ سلامت رہو سئیں۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے فرمائے نے، شرط ہے جو بصر والی اکھ جڑواؤ، لیکن جیں بصر والی اکھ جڑوائی ہے، گھر ٻیٹھے مٹھے